دانا سرحال نن تخانن اخلاق حسنہ، یعنی مکارم اخلاق۔ اللہ نا نبی پاک صاحب لولاک سیاح افلاک صلی اللہ علیہ وآلہ وسلم نا زندگی مبارک نا حوالہ ٹی اگر نن ہرن تو حضور علیہ الصلوۃ والسلام نا زندگی مبارک نا حوالہ ٹی حضور علیہ الصلوۃ والسلام اخلاق حسنہ نا امرو پیکر اس اسکہ، امرو حضور علیہ الصلوۃ والسلام نا اخلاق حسنہ نا شان اسکہ۔ ہندا طریقہ ٹی قرآن مجید ٹی نن ہرن اور احادیث مبارکہ ٹی نن ہرن کہ اللہ تعالیٰ تینا لاریب بے عیب کتاب صحیفہ نور، کتاب رشد و ہدایت قرآن مجید ٹی اخلاق حسنہ نا بارو ٹی انت ارشاد فرمائفینے اور اللہ نا زیبا انگا نبی، نبی پاک صاحب لولاک علیہ الصلوۃ والسلام تینا عمل مبارک ٹی اور تینا فرمان یعنی قول و فعل نا طریقہ ٹی اور وسیلہ ٹی، ذریعہ ٹی ننے دا امت ءِ انت اخلاق حسنہ نا پیغام عطا فرمائفینے۔ اگر نن قرآن مجید ٹی ہرن تو رب تعالیٰ تینا محبوب علیہ الصلوۃ والسلام نا صفت بیان کرسا فرمائفک، اے کنا محبوب، وانک لعلی خلق عظیم، اے کنا محبوب، یقیناً نا اخلاق، نا صفات، نا عادات کرے انتہائی بلند مقام و درجہ غا حاصل و سر مسنو۔ یقیناً ہرا بندغ نا ننے اونا اصلیت، اونا حقیقت ان اگر شناسائی کننگ خواہن، نن اونا معرفت حاصل کننگ خواہن تو اونا طریقہ کار انتے، اوڑکہ قاعدہ قانون انتے، اوڑکہ کلیہ انتے، یقیناً اوڑکہ حقیقت دادے، اودے چیک کننگ نا اونا پیمانہ دادے، اونا پیمائش دادے کہ نن ہرن کہ اونا اخلاق، اونا صفات، اونا عادات آک انتو، اونا تولنگ بش مننگ امرے، اونا کننگ و ہیت کننگ امرے، او تینا ارا والا تے تو امرے، او پیشن سنگت، دوست، احباب، رشتہ دار، عزیز و اقارب تو اونا تولنگ بش مننگ امرے۔ ہندن حضور علیہ الصلوۃ والسلام نا سیرت مبارک ءِ نن ہرنہ تو یقیناً اللہ تعالیٰ نا تمام بندگان خدا ءِ اسہ کنڈا نن تخن، یعنی کہ حضور علیہ الصلوۃ والسلام نا زندگی مبارک اور دیگر کہ ارے دا مچ اخس کہ اللہ تعالیٰ مخلوقات تے پیدا فرمائفے، جن و انس ءِ، اوفتا نن کہ ارے صفات تے، عادات تے، اوفتا جوانی تے نن اگر اسہ ترازو اس جوڑ کین، اسہ حصہ ٹی دا تمام بندگان خدا تا نیکی تے، اوفتا جوانی تے، اوفتا مکارم اخلاق، اوفتا صفات و عادات تے اسہ پالو ٹی تخن، اسہ حصہ ٹی تخن، اور ایلو کنڈا کہ ارے حضور علیہ الصلوۃ والسلام نا تنیا ذات گرامی نا صرف اخلاق و عادات تے نن تخن تو یقیناً حضور علیہ الصلوۃ والسلام نا ہرا کہ حصہ عادات و صفات والا او دا تمام بندگان خدا تیان زیادہ وزنی مرو، اور بلکہ دانا شان بلند و بالا مرو۔ یقیناً دا اگر پلڑہ ٹی، دا حصہ ٹی نن تمام انبیاء کرام، تمام رسل، تمام صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، تابعین، تبع تابعین، اولیاء کرام، علماء عظام، دا کل نن مچ کن اوار دافتا اگر صفات و عادات تے تخن، ولدام کنا نبی صاحب لولاک علیہ الصلوۃ والسلام نا صفات کرے، بلکہ تمام صفات تو اسہ جاگہ ای پاوہ، اسہ صفت حضور علیہ الصلوۃ والسلام نا دا مچ تا زی آ حاوی اور بھاری مرو، دا اور دافتا مقابلہ کننگ کپرو۔ منیر احمد فردوس صاحب، دن کہ اینو نا ننا سرحال کہ ارے اخلاق حسنہ نا بارو ٹی، رب تعالیٰ تینٹ قرآن مجید ٹی اگر نن دا پان کہ الحمد علیہ تا والناس اسکا تینا محبوب نا ذات، صفات اور عادات تے بیان کیک، دن مبالغہ مفرو۔